እግዚአብሔር አምላኽና ይመስገን ያው ተጠቅሰ ወይ ወኔሩ ብሞገስካ ቀርንላ ልዕል ስለዚህ ዓመት እዚ ዓመት ሞገስ ይልና ኣለና እራይ እግዚአብሔር አምላኽ ባረኽ ዓመት ሞገስ ክንብል ከለና መጀመሪያ እቲ ትርጉም ክንከይድና ሞገስ ማለት እንታይ ማለት እጂ ሞገስ እንታይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ረኺብካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ክኾነልካ ክንብል ከለና ስለዚ ዓመት ሞገስ ይንድሕር ኢልና ቀዳምነት ክንፈልጦ ዘለና ናይ ሞገስ እንታይነት እዩ ስለዚ ብዙሕ ግዜ ዝተፈላለየ ቃል ኣብ ትግርኛ ዳኣ ንጠቐም እምበር ብዙሕ ግዜ ግን እቲ ቃል ተመሳሳሊ ትርጉም ዘለዎ እዩ እሱ ከዓ ምሕረት ጸጋ ሳህሊ ንመን ይውክሎ ማለት እዩ ንሞገስ ይውክሎ ስለዚ ብዙሕ ግዜ እቲ ሞገስ ዝብል ቃል ኣብ ጸጋ ትረኽብኦኹም ኣብ ምሕረት ትረኽብኦኹም ዝተፈላለየ ትርጉም ማለት እዩ ስለዚ ሳህሊ ዝብል ከዓ ትረኽብኦኹም ማለት ስለዚ ጸጋ ይመስል ማለት እግዚአብሔር ፈቲስ ብጸጉኡ ዝገብሮ ነገር ኢና ንርኢ ማለት እዩ ሕጂ ኣብዚ ዘመን ኢና ዘለና እቲ ዘመንና መወዳእታ ዘመን እዩ መወዳእታ ዘመን ስለ ዝኾነ ብዙሕ ግዜ ናብ መወዳእታ ዘመን ክንከይድ ከለናስ ነገራት እንዳሓይሹ ይኮኑን ዝመፁ ዝብሎ ብዙሕ ግዜ ዘረባሉ ኣነ ይኮንኩን ዝብል ቃል ኣምላኽ ስለ ዝብል ቃል ኣምላኽ እንታይ ይብል ናብ መወዳእታ ዘመን ክትቀርብ ከለኻ እንታይ እንዳኾነ እዩ ዝመፅእ ማለት እዩ ክፉኣት ግዜ ከም ዝመፅእ ከቢድ ግዜ ከም ዝመፅእ ዘጨንቕ ግዜ ከም ዝመፅእ ብርቱዕ ነገር ከም ዝመፅእ ቃል ኣምላኽ ይነግረና ዶ ይነግረና ስለምንታይ ዓለም እንዳተባላሸወት ስለትመፅእ ኣብቲ ምብልሻው ከዓ ናይ ሰብ ክፍኣት እንዳበዝሐ ምስ መፀ ብኡ መጠን ድማ ነገራት እንዳኸፍአ እዩ ዝመፅእ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ቃሉ ስለ ዝብል ማለት እዩ ስለዚ እዚ ዘመን ዳኣ እሞ ከመይ ጌርና ኢና ክንሓልፎ እንታይ እዩ ዘድልየና ኣብ ዘመናት ኩሉ ሞገስ ክንብል ከለና ክንሕልፈና ዝኽእል ነገር ክኸውን ኣለዎ ከሳግረና ዝሓለፈ ግዜ ኮቪድ ነይሩ ፀልሚትና ብኮቪድ ብኮቪድ ሓሊፍና ብዙሕ ሰባት ጨኒቕዎም ነይሩ ፀልመተ ነገር ግን እግዚአብሔር ንህዝቡ እንዳፃናንዐ ኣብዚ ነገር ዝብፅሑና ኣሎ ኦኬ 2022 ከዓ ሓዳሽ ዓመት ኮይና መፅያህና ኣላ ሎሚ ካልኣይ መዓልቲ ኢልና ቆፂርና ያለና 362 ኣብ 63 መዓልትታት ድማ ኣብ ቅድመና ኣለዋ እዘን 362 ወይ ከዓ ዝኾና መዓልትታት ድማ በብዕለተን በብመዓልተን ምስ ጎይታ ብጸጋ ኣምላኽ ተደጊፍና ኢና ንሓልፈን ስለዚ ዳዊት ኢሉ በኣኻ ንሰራዊት ጥሕሶ እሞ ብኣምላኸይ እውን ንቐፅሪ ዘሎ እዩ ብመን በኣኻ ንመን ጥሕሶ ንሰራዊት ጥሕሶ ነቲ ዝገጥመኒ ነገር ክጥሕሶ ዝኽእል በኣይ ኣይኮነን ብመን በኣኻ እንታይ ክገብር ዝኽእል ክጥሕስ ዝኽእል ኣብቲ ዘይከኣል ነገር ክሓልፍ ዝኽእል ቀፅሪ ዝመስል ነገር ከዓ ዝኸልከለኒ ነገር ክዘልል ዝኽእል ዘሊለ ክሓልፍ ዝኽእል ብኻልእ ኣይኮነን ብመን በኣኻ ስለዚ በኣኻ ማለት እንታይ ማለት እዩ ድሕልና ሂዝ ሞገስ እግዚአብሔር ኢኻ ተኽእለኒ እግዚአብሔር ኢኻ ነዚ ነገር ክትገብር ተኽእለኒ በኣኻ ክኸውን ዝኽእል ስለዚ ንስኻ ሞገሰ ኢኻ ሞገስ ክረክብ ባኻ እሞ ስለዚ ነቲ ዘመን እንታይ ክገብሮ ክሓልፎ ነቲ ኩነታት እንታይ ክገብር ክሓልፍ ስለዚ ሞገስ ኣምላኽ እንታይ ዝገብር እንድሕር ኣብቲ ዘይከኣል ነገርሲ የለም ኣብ ምድረ በዳስ ማይ የፍልቕ ኣብቲ ንቑፅ ዋላ ሓንቲ ነገር ዘይብሉስ እንታይ ይመፅእ ለምዒ ልምላመ ይመፅእ ንሕናሲ ብዙሓት ኣብያተ ክርስቲያናት ጠጠው ኣብ ዝብላሉ ብዙሓት ብብዙሕ ነገር ደው ኣብ ዝብላሉ ግዜ ኣብዚ ዝሓለፈ ዓመትሲ ኣብ ሂወትና ርኢናዮ ዘይንፈልጥ ነፍሳት እግዚአብሔር ሂቡና ተረዲኹም ብዙሓት ሰለስተ ግዜ ጠሚቕና ሕጂ እንታይ እዩ እንድሕር ኢልኩም ኣይ ሞገስ ኣምላኽ ሞገስ ኣምላኽ እንታይ እዩ ዝገብር እንድሕር ኢልኩም ኣብቲ ዘይከኣል ቦታስ
أبتي والحنتي إذا جزيزي حمايو إذا جزيزي نفسات كدحنالو زخلا أيكونن إذا جزيزي نبيت كريستيان نما إكاب أشجعاريو أبز بحاللو سبات رح إلهم نجارم أبز دربيلو جزيزي نازي أبير موجس جد يري إكامو أبتو زي كأل يخل أبتو مدربدا لمعين كابتو خوحي ما يفتح حجي كوحي ماي بتفضلو كوحي متى خوت سايكلني ما خوت سايكلني إذا ينا إجزاء أبير كله على النت كاب كوحي أنت هاي زوج مالك ما يزوج حجي تاي مالتي أبت زي كألسي يخل أبت مدربدا سي لمن لا مجبر أبت ماي زي بولسي ما يمنس أبت تصفى تقرصه تصفى خون سلزي داوي تيرو بأخان سراويت اتحسو نتقصر لما الزلو سلازي زعمت زي بأخائي جابر أملاخ بار اسك بأخائي أملاخي بأخائي اسخائي خاموغسي بموغس كان سراويت اتحسو بموغس كان نتقصر زلو كتعلف أن نسخائي إلنا إنا نزمن زي بأمنت النحل جابر أملاخنا زتمسكنا يخل مبار إذن دحر دعايلنا لو من نريو أم مصحف قدوسنا مستي زمن بحق الخيد انتاينا نرئي مجمرتا مصحف قدوسنا بالطعمي زقرب كما يزقرب دحري لكم ني ناي مجمر يا سئلي ناي مود داتا سئلن حد عينت تمساس على المثال حجي ناي مجمر يا سبات زتبع أسل ويكا زتقاتلولو بمنتا أي دحري لكم بمسواتي أبيلن قال ناي مودعتا نغرون وجه ويكا ام زخون بمنتاي بامنت بناي امنت نغر مجمريا زنبرت عالم تبالاشيا بمنتاي طفيا بما اي طفيا امودعتا دما تطف بحويا ترديكم ني حجي زفطرت اندحر داريكم بمولو زفطرت حاده جرافيك ويكا حاده سئلي ناي منتايو ناي مودعتا زمن ስለዚህ አብትናይ መጀመሪያ ነገር እንድሪኹም እግዚአብሔር ጥበበኛ ስለዝኾነ ብዘገርም አገላልጻ ሚስጥሩን ድሕር ተገሊጽልና ኣብቲ መወዳእታ ዘመን ዝኸውን ነገር ብሙሉኡ ኣበይ ንረኽቦ ኣብ ዘፍጥረት ኢና ንረኽቦ ስለዚህ ምስኡ እንዳረኣኣና ክንከይድ ኢና ኦኬ ስለዚህ ኣብ መጽሓፍ ቅዱስና ኣብ ዘፍጥረት 6:8 እንታይ ብለና ኖህ ግና ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ረኸበ موجس رخيب جابر أملاخ بارك أكن من جابر موجس مركب كم يدس زبدي مخنياته نوح جنا جابر انتهي رخيبه موجس رخيب الحالة فقدين هاي عسير يناري نرنابتي حدش حمد لو مي أبنوها توكيرنا يناري نوح كم يجيرو إيو موجس أملاخ كركب كي مجمر يا أخي نوح مالت انتهي مالت نوح بعلو تترجمون دحر أتردي الناس نوح مالت انتاي مالتيو عند حريلنا ترجموا أبزا فترة معرف حموش تفقد عسران شعتنينا نروحبه أبزاك زي أبيهر زرق ما مدري إلو أبو خوص الله خلو أبزاك زي أبيهر زرق ما مدري كاب زلو عيونان كاب سعر إدنان إزي كسانان عنا أيو إلو سمو نوح أو سعلو انتاي لوت إلو نوح أو سعلو أبين كابين تمدري كابزا زترجمت مدري معناته وإذا أجزاء بهير أدم مسحات كابها استلع عليه إذا مدري زي أنتي تخوني له سلزي ود السب أبي إذن برزله أب ترجمت مدري إذن برزله أب ترجمت مدري سلزي نبرزله إذا مدري زي ننعد حدود بأس إنسان إيش أكون تخور بانكا توب كلالك سلازي كل جزء زوجي زسبر زحزن نجار نداتو قعدك على زوجة أكاب زح نجار كم زلوا يقلت النام عليك مار أبز زمن أبو خون كاجن زت أنا نجار تدل مالتي قوي تاسوس كريستوس عجمت أنا نحنا جابر أمر خبارة أبتي كبير عالم مس قوي تاسوس كريستوس قوي نانا حلفه مالتي مار نوح موجس رخيب ويلنا جابر أمر خنا يبارة سلازي موجس ندحر ده رخيبه بمنتاي موجس رخيبه نوح إلنا جل بار كاركتر ناي نوح كنرئينا قدم مرأينا جين
قدم مرأينا يقريتا قدم مرأينا امبقار اسكي كلاتنا زفترة معراف شديشته كافقد حموشته زلوخنا بمجمريا እግዚአብሔር ከዓ ክፍአት ሰብ ኣብ ምድሪ ከም ዝበዝሐን ብሓሳባት ልቡ ከዓ ዝሓለኖ ወትሩ ክፉእ ከም ዝኾነን ረአየ ምዕራፍ 6 ፍቕዲ 5 ዘፍጥረት ምዕራፍ 6 ፍቕዲ 5 የዘንብብ ዘሎ እግዚአብሔር ከዓ ንክፍአት ሰብ ኣብ ምድሪ ከም ዝበዝሐን ብሓሳባት ልቡ ከዓ ዝሓለኖ ድማ ወትሩ ክፉእ ጥራይ ከም ዝኾነን ረአየ كأ نسب أم مدري بمقبارو تتعسى بلبو دما غهاي እግዚአብሔር كأ نسب سلا زغبرو تتعسى سلا زغبركو تتعسى ايمو زفطركو سب كاب سب كسع انسسا كسع لممتا كسع اعواف سماي دما كاب زبان مدري كدمسسوي حجي رايو فقد شومت نوح جنا يبلشعو قدم እግዚአብሔር موغوس رغب ابت طفات ابت مدمساس ناي نوح ነገር ግን እንታይ ይረክባሉ ነው موغوس ረክባሉ እጂ نوح جنا قدم እግዚአብሔር موغوس ረከበ መስበለ ወለዶ ኖህ ይብል ወለዶ ኖህ እዚዩ ኖህ ኣብቶም ወለደታቱ ጻድቅን ኢንታ ዘይብሉን ሰብአይ ነበረ نوح مس أملاخ أنت عجبره تملالس እግዚአብሔር አምላክ ባራ نوح مس من تملالس مس أملاخ تملالس هيلو أوكي نوح دما سلسة ودي سمن كامن يافيتن ولد مسبله مدري إلو حجي رأيكم مدري خاء أبكد ما أملاخ تبالاشيا نبر مدري أنت كوينا نيرا تبالاشيا نيرا تاكوين يا تبالاشيا اوكي تبالاشيا نبرت يقصل مدري ابقد ما املاح تبالاشيا نبرت مدري دما بعمصا ملئت بمنتاي ملئا بعمصا ملئت تبالاشيا نيرا بعمصا ملئا نيرا مسبله سغا زبله كله منغدو اب እግዚአብሔር አባላሽው ነበረሞ ስጋ ዘበለ ሁሉ መንገዱ ኣብ እግዚአብሔር ታገሩ ነሩ አባላሽው ነሩ ታምድር ተባላሽያ ነራ እቲ ሰብካ መንገዱ ታገሩ ነሩ አባላሽው ነሩ ስለዚህ ክድሪያ خلنا እታ ዓለም እታ ኩነታት በሙሉ እቲ ዘመን አይኮነን እቲ ጊዜ አይኮነን እቲ ቦታ አይኮነን 2022 አይኮነን 2023 አይኮነን 2024 አይኮነን ጊዜ እዩ ዘባላሹ ዘሎ ግን መንዩ ሰብ ይዘባላሽ ዘሎ አው ዝነብር ሰብ ግን نأملاخ سجع زخبره سنا يخونلو نأملاخ هذا يخبرلو جزيه أنت يخونلو حماق يخونلو إسرائيلاويانهم كم يوم حليفه عبد زمان حجي زبالاشون زاد أبقون زلوا مني يندحري لنا سبي مالك نمن تعيش مودع هذا من كأندا خف أزخيد يندحري لنا إتسب أنت يسلز جبري عمته سلز بزح سلز إندا بالاش هو سلز خيد عالم كابز استلع على انتهي ندخونه تمت مالتي ندا تبالاشو ስለዚህ ሰብ ዘባላሽው ዘሎ ባዕሉ ይማለች ስለዚህ ፈቅድ 12 ስጋ ዘበለ ሁሉ መንገዱ ኣብ ምድሪ አባላሽው ነበረ እሞ አምላክ ከአን ምድር ረአያ እንሆ ድማ ተባላሽያ ነበረ ክትቆጥሩ ከለኩም ስንደይ ተባላሽያ አሁን ትረክቡ መንገዱ ባላሽው ተባላሽያ እግዚአብሔር ሪዋ ምድር አንተ ኮይና ነራ ተባላሽያ ይብለክ ሕጂ ምብልሻው ጥራህ ዳን ረዘል ተባላሽያ መንገዱ ባላሽ እግዚአብሔር ተራአይስ ተባላሽው ነገር ህዝብ ተሰብ ተራአይስ ባላሽው ነገር ሕጂ ንርኢ ዘለና በሙሉ እንታይ እንድሕሪልኩም ምብልሻው ኦኬ አምላህ ከአን ነው ብሎ በሰሮም ምድር ዓመጽ አመልያ ያሙ በሰርመን رأيهم حجي أملاك دي تحتها من يزبلاش ذلوا سب يزبلاش سب سلا زبلاش ذلوا عالم زبلاش وا عالم زسيقة نايس الرؤسو عمسن كفاتن سلا زخونة عمسهم بس إنه دم
أنا مستمدري كتفهم إيه نسخة كابهم غفر مركب سراح إلو خم تزاربو رئنا جابر أملاخنا زتمسجنا يقول قويتاي بارا إمبار إسكي كلاتنا ماتيوس 24 عند حرد أوس إنا انتايب لنا ماتيوس 24 كافقد 30 شوعة جميركم لحرد أنبيبكم جمر كبل كله كمتي بزمن نوح زغنة مسعات ودسم كم أكخوني حجين تايب لكم قالوا بسم انتاي ما ساسل الله ناي مودعتا زمن نوحن انتاي قبر الله كم يزخون ولا حانت في اللي يقولون كمتي بزمن نوح زنبره مسعات ودسم كم يزخون كمتي بقدمي ماي آيه زنبره كساعتا نوح مركب زعتولا معالتي يبلعوني ساتيون يأتوني تأتاتون نبرو أمو ماي آيه مزيون كله خساع زتف أي فلطون مسعات ودسم دماء كم أكخون إيو شعو كلتا رات كخونو يوم اتحادق وسد اتحادق أخ حدق كلتا أنستي أما اتحانك احناين اتحانت خطوسد اتحانت دماغ حدق يا سلازي قويتاهم بيني تساعات كم زمس أي تفلطون إيخم أمو انتاي قبارو نقحو قناها فلطو بعال بيت سراغز مسألة انت زفلطا من أقحي بيتو خطوكوعات كلاون سق أي مبلن سلازي ودسد بزيت حاسبوا جزء كمتس يومه نسخاتكم دما اتدالكم كنوا قويتو مقبام ذهب بجزء ذهبام إلو أبسط رابيتو زشامو أمون أستوى على باريخه منكون يو حجي بزعباتهم نبرتي زارب صريحو حجي خاب زعبا مني زارب زلو زعبا أقل قلتي زارب زلو زعبا مني زارب زلو حجي بزعبا أقل قالي زارب زلو امبار زيشومو استوى على باريا منكون يخون قويتو اخمت كله كم زنا قبر زرقبو باريا بصوئيو اب كله غنزبو خايشومو بحق لكم الله اتغفو باريا غن بلبو قويتا يدوم بيو انت بلي نتوم بصوتو باروت موقع يجمر مستوم سخرتون يبلعني ستن قويتا اتباريا اتي نسو بزي تصبيها معالتي بزي فلت اغيزيون كمصيو اب كلتا خج اندحو عدلو دما مسبوزات كغبرو ابو خا بخيات محرق ام اسنانن كخون ايلو ويتا يسوع كريستوس تزاريب እግዚአብሔር አምላክና ይመስገን እምባር ቁርብ ምልክት ምንጭ ከሆነና በዛዕባ እዚ ካብ ተዛረብና ኣብ ሉቃስ 17:26 ጅምር ከብላ ሉቃስ 17:26 ሒዝና ምንት ክትሓዘልና ነዚ ሒዝና ክንከይ ኢና ማለት እዩ እግዚአብሔር አምላክ ባረክ ኣብ ሉቃስ ከምዚ ይዝብል ሉቃስ 17 ካብ ፍቅዲ 26 ከም በለይ ዝኽእላሎ ዓዊሉ ቁርብ ሓራይ ኣንበ በለይ ዓዊልካ ወይታ ብርኽ ይብልካ ብሩኽ ድምፅኻ ብዘይ ስፒከር ዓዊልካ ግን أول بقى ويتا يباركك حجي أب كلن زي تقصلنا خلتنا قري زارب زلو إتن كندي example كوينن زلوا نوهن لوط اليوم من اليوم نوهن لوط اليوم ناي لوط تاريخا ناي نوه تاريخا ناي من تاي زمن زرئيو ناي مودعتا زمن زرئي بقى مودعتا زمن كتفولت عند حردل يها ويتا يسوع كريستوس بعلو زنجركا نو ناي نوه زمن أمس نايلوت زمن أمس إذا أب مجمريا أبلوت زخانة أبنه زخانة زمن لك كومو خا أمو داتا تاي كخوني مو زي إتي example هجي
أب زمن زي كنري أخلنا لك ود سب لك أبتي صدام غمران زجبر زنبرة كل حد عتاب انتين داعبرو يمتسأل official داعبرو يمتسأل official داعبرو حجي أب تلفزيون دحر حجي من الوقت قدم حجي بتلفزيون يحبعني يروحوني حجي كنا بتلفزيون بفيلمي بقلة كم نورمال كستاين تاك خوني كمتسي مال كم نورمال فيلمي كرأي بزي بزخانة يكون من قدم على تيجي تحت أدخل توصل زخانه إذن من تاي يجبر نحريلنا أمرنا أنت أين خجبري مالتي برين ويش ديرو حاتيبو نسخة حار تاخد جبريها تقبله نورمالي إلكا كتقبله يجبر أمبار إذا خاب كونه حجي إذن دحر كوينو نهجن سأجع ويك أموجس كراكب زجبرة جل نتبتات كنرينا أتصل قدامي نه كما يزبل سبنيرو اسكي كنرينا حجب زنري أنت أنا تقال كيدا حجي أب نه حدش كيدا نجرينا نري أب نو كيدا نري مسؤول كيدا كأدخله فلذا كيدا نجرالله عندنا مالت እግዚአብሔር ንዑ ሞገስ ክብሎ ከሎ ንርኢ ናይ ሞገስ ከኣና ይሓድሽ ኪዳኒ ናይ ጸጋ ነገሪና ንርኢ እግዚአብሔር አምላኽ ባርኽ ቀጽል ሕጂ ቀዳማይ ሕጂ ናይ ኖህ ዝገርመኩም ነገር ምእዛዙ በቃ ምእዛዙ እንታይ ዝብል ዘሎ ኖህ ድማ ከምኡ ገበረ ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞ ንኹሉ ነገር ይብል ንኹሉ ነገር ከምኡ جبل حجنا هنا زجر مكوم نجار حجز ما يلا بحري يلا مركب سرح كله خلا أبت بحر زي يقول نجار مركب كسرع كله أنت أي تخفلت كله نجارها أنا تاب مركب بزح عمتها يودي له نويح عمتها حدا جنريشن سقع زعبي حجي كسرب كله إذا سبعي يقولوا توم ناسيات متى إذا سبعي صلوا لي قالوا خلنا تذكروا ده انت يسرح نيرو انت اي تخصربينا نري اوزل نيرنا رايكم نحن سقع حجي تاي قبرالو انت اي انت كره انا تمركب السرحاكو يبلو يسحقوا انت ابي يسرح زلو اب غول كو يسرح زلو اتا تغرمكم كو مركب سي خمي غير اب غول تسرح اذا سي خمي زبل عشنتي مركب كو تسرح من تا تسرح زلوا أبقى بحري أخذ سرع زلوا ببحري قاشر تابل قاتوا وين عايز تسلال هي وين عايز عبدان إذا كو زخانة سبيكو زقرميو نايز تحساس ما بقى زخانة زوات أيو إيلام أنت عم تقبره بخمس يوم تكمكمه لك عالمنا عنا خم تكمكمنا تأخذ بتقريسيان تبل تأخذ خمس تبل أنت إلى بنات الرأية كاليو نايك زابير الرأية كاليو ناي امنت سب زري كالي ناي ز ነገር ዝግን ካሊ ሕጂ እሱ ግን እንታ አይኔሩ በቃ መእዛዝ ሓንቲ ነገር ይፈልጥ አምላኽ ዝበለው ነገር በሙሉ እንታይ ምዃን ምግባር ግበር ተበሎ ገብር ስራሕ ተበሎ ሰርሕ ኣብዘይ መርከብካ ኣብዘይ ባሕሪ መርከብ ስራሕ ተበሎ ገብር ስለዚ ሓደ ኳሊቲ ናይ ኖህ እንታይ አይኔሩ እዙዙ ይኔሩ ቀጽል ادخل عاي بخبابي وزي صلو ينيرو حجي عالم انت اتتبلكا از ماغنيتيك جريهم ديسكولو ندا سعسعيتالو مستساتيلو ادخبابي لوطن نوهنجن حدث زنبروم باور زنبروم عالم انت ايتغبرو من يانيرا ايتسحبو من يانيرا سلازي كبابيون كالي حجي في المتات كتريقوا خلقهم وي عالم كتنقركم كلا وي تقبل وقت بحال خلهم مجمريا سيطان زسرح أبا يزسرح أبرئسخا أبا أمروها يسرح أبا أمروها يسرح أمروها مثل مسي أمروها خطقبولو مسقبركا أيو ذبل حجي أمرو كوسد سلازي دلي إذي سبات إذي جن انت عيفوري زقبرو انت تبهله أمرو نمان يسرح نيرو مالتي بتنا عالم نقر أيوسدن نيرو أصل حجريكم أبيت رخبوا وزن حريلنا أبكال أي بيتروس نحرد أخيدنا بزعبا زوم سبات زي أنك زرب كله انتهي له يزارب نتا قدامي تعلم يبلا
تاز أفقت مالك سلازي مزانا يحجي أتحاحيزيو كل ذي بيتروس زنقرنا سلازي نتقدمي عالم دما كابزين حفس يبل كابزين حفس نابتا ناي حتى عن عالم ماي أيه مسورة دقاء ننوه سباخ الصدقي نوه انتايلو نوه انتاي سباخ الصدقي انتاي سبخ صدقي يزو سبخ نوه سامنا يرؤسو حلو نتوم دحار زمصو بدلنياتات مسكحي غيرون نختماتات صدومن غومران حاموخشتي غيرون نمغم قال فردن انتا غبرن نمغم قال فردن نتي بابس اومن بروخوس نبرتومن زسق زنبره لوط صادق غنا انتا غبرو ادحانا حجس لوط بمنتا يسقنيرو سلامنتا يتسقنو بتحطات انتا يخونيرو سلازي ايسحبني ترديهم عالم ده أخذ قبره تدل نيرا كتصلوا أتدل نيرا سيجي نايزي أم كواليتي نجار بنا عالم تاي زي مخانومين زي مثلاهم أمره نعالم تاي كونن مالتيو أي تسألون حجي سيطان مجمر يا زسرح أمره يسرح أب حساب يسرح أب حساب مسألوك قالوا والحان تسقليل نتحساب نحرد أب أمره هتوديو دحار نهيوتك الحمد لله يخو قبر صلاة قليل سلازخونه حجي انتاي قبر بقى متيوم ودن ودو خدو خلو سودومن غومران اجزبل حاتيات كغبر كلو ጨብለቅለቅ ኩብሉ خلو انتاي يبل نيرو نفسو ግናቱ انتاي تخون نيرا تسقى نيرا انتاي عينت حاتيات انتاي عينتنا يوم قبل نفسو كل غزي انتاي تخون نيرا معناتها تسقى نيرا مخنياتهم اب تخفو عالم كلس نسو ግን بنفسو اب عالم አይነበረን ተረዲኹኒ ስለዚህ ዝጽሎ ሰብ አይነበረን ኦኬ ብርኹስ ንብረቶም ዝስቀ ዝነበረ ለውጥ ጻድቅ ግና አድሓኖ ማለት እቲ ጻድቅ ኣብ ማእከሎም ክነብር ከሎ ይብለኩም ኣብ ጸጽባሕ በትዝሪኦን ዝሰምዖን ዝነበረ ግብረ ዓመጾም እታ ጻድቅ ነፍሱ ትስቀ ነበረ ሕጂ መሳቀዩ ነገር ታይ ማለት እዩ ዝሪኦ ሓደ እንደገና ኸ ዝሰምዖ حجي إذا نجار ذي مالت أبدا عالم زخاء أخذ نبرة خلهم أبدا مودة زمن كنكبر كلنا تلفزيون كنكفت كلنا خندي زرقنا نري راديو خد كفت خلهم كندي سمعهم تسمعون حجي بتسمعون بتريون جن إذا جبر كابتسمعون كابتسمعون تاجوري لنا تتنقويلو نخليات مسمع أنت يجبري مالتي نايب على زخانة سلوى مرأي انتهى مسيو اب امرها رؤسو زخاله صلوا انت خبري كمصي سلازي بتسمعون بتريون تطنقوا خبل كله انتهى يبلال خا برخص نبرتهم اب صصبح بزريون بزسمعون زنبره ግብረ ዓመጾም እታ ጻድቅ ነፍሱ እንታይ አትኸው ነራ ነራ ሕጂ ዓመጽ እንዳበዝሕ ከሎ ዓለም እንዳተባላሸወት ክትከይድ ከላ እንዳተጨማልቀት ክትከይድ ከላ مسألة سامعنا نحن كيدنا أيكوننا انتهي كنا إنا كيد زلنا مالتي لا تسكنا دا خونا له مالتي لا تسكنا تعينت زعلم زي أسي ناتنا يكونت إجزي أبهر أنت زفر ناتنا زخونت تانا إجزي أبهر نجر أنت زبل وشتنا هنك أو كبلن نتنا عالم نجر كتشلين إيو مالتي أم بعرف كيلو بويتا إلو كاشعوف نتوم فرحت እግዚአብሔር ካፈተና ኸውጾም ንገበርት ዓመጽ አግና እና ቀጽዕን መዓልት ፍርድ ሕልዎም ይፈልጥ እዩ ምናዳ ግና ነቶም ብርኹስ ትምኒት ደድሕር ስጋ ዝኸዱ ይብል ሕጂ ምናዳ ግና ንምንታይ እዩ ብዙሕ ግዜ ጎይታ ሓደ ግዜ ዘረባት ሰምዑ ኣብዚ ሰይጣን ከባላሽ እንድሕደል እንታይ ይገብር መስለኩም ቀዳማይ ንጸሎት دليت كي هلوكا ناي صلوت نجار زدمسس ندحر كوينو كالا اي ناي قدسنا نجار انتاي زخون زقف ندحر كوينو بقى قدسنا اقليل كا خطريو اندحر دعا زغبركا كوينو كل غزي بمنتا يزمص كالا اي تمهرتي انتاي يغبر ناي እግዚአብሔር ነገር በሁሉ ተፈልጦ በخلተ ነገር ናብ ቅድስና ዘጥወኩምን ምስ እግዚአብሔር ዘልግቦኩምን ዘበለ ነገር ኩሉ ግዜ ናይ አምላክ
اندحر تكنيك غيرو جن أفاخيسو نتناي قدسنا نجر أفاخيسو نتناي እግዚአብሔር ነገር أفاخيسو نتناي ጸሎት ነገር أفاخيسو نقال እግዚአብሔር كاين خبر أفاخيسو اندحر دአ حو ناب زبله ገደል ዘእትወና ኮይኑ እንታይ ዝኸውን ማለት ይፍርኡ ሕማቅ ሕጂ ናይ ክፉእ ምዃኑ ትፈልጦ ንሱ እዩ ስለዚ እዚ እቲ ፍረዩ ማለት እዩ ስለዚ ንምንታይ እዩ ንትምኒት ደድሕሪ ስጋ ዝኸዱ ዝብል ሕጂ ሓደ ግዜ ሰባት እንታይ ይብሉ ዘይ ኩሉ ሓጢያት ኩሉ እንታይ ሓደ እዩ ንሽተይን ዓብን ሓጢያት የለን ስለዚ ዝሙት እንተገበርካ ወላ እንተ ሓስኻሲ ዘይ ሓደ ይብል ኣብዚ ኸ እንታይ ዘልና ኣሎ ብርኹስ ትምኒቶም ደድሕሪ ስጋ ዝኸዱ ምናዳ እዩ ሕጂ ምናዳ ክብል ከሎ እንታይ ይገብረሎ ማለት እዩ ንምንታይ እዩ እግዚአብሔር ከምኡ ዝገብር እንድሕር ኢልኩም ኩሉ ግዜ ዝሙት ምስ ምንታይ እዩ ዝተሓሓዝ እንድሕር ኢልኩም ምስ ኣምልኾ ጣዖት እዩ ተረዲኹኒ ንእስራኤል እንታይ እዩ ዝብላ ዘሚኺ እስራኤል ከምዚ ጌርኪ እግዚአብሔር እስራኤል ናብ ዝኸድኪ ኤርምያስ ምዕራፍ 2 ተኸድኪ ዘይከድክዮ ቦታ ኣሎ ዶ ንዓይ ሓዲኪ ሆሴዕ እንድሕር ከድኩም ገለ እንድሕር ከድኩም ኩሉ ግዜ ኣብነት ናይ ምንታይ ሕጂ እሱ እዩ እግዚአብሔር ምሕዳር ከዓ ኣብነታዊ ነገር ስለ ዝኾነ እቲ ዝዓበየ ቀዳማይ ትእዛዝ ኣይራ እዩ ካልኦት ኣማልኽቲ ኣይተምልኽ ንኣምላኽካን እግዚአብሔር ብብፁዕ ልብኻ ኣምልኽ ስለዚ ንኣምላኽ ክተምልኽ ከለኻ ነቲ ናይ ምስሊ እግዚአብሔር ነቲ ሲምቦሊክ ዝኾነ ናይ እግዚአብሔርካ ተኽብር ዘለኻ ማለት እዩ ስለዚ በዚ ነገር እዚ ክንርድኦ ጽቡቕ እዩ እምበኣር እዚ ኢና ንርኢ ጴጥሮስ ይነጊሩና ዘሎ እዚ ድሓር ኣብ መወዳእታ ክልቲአን ዓለማት ንሪአን ናይ መንን ኢና ከዓ ንርኢ ናይ ኖህ ዘመን ብምንታይ ጠፊኣ ብማይ ጠፊኣ ናይ ሎጥ ዘመን ከ ብምንታይ ጠፊኣ ብሓዊ ተረዲኹኒ ሕጂ ናይ እንታይ እየን ዘሪኣ እዚአን እተን ሲምቦሊክ ዘሪኣ እየን እተን ኣብ መወዳእታ ሽዑ ጴጥሮስ እንታይ ይብል ብሓዊ ጥዋዕዋዕ እንዳበለ ከምዚ እንዳበለት ዓለምቲ ኣንታ ክትከውን ይብለና ክትሓልፍ እያ እዩ ኣብ መወዳእታ ፍርዳ ከረኦ ከሎ ቀፅል ሕጂ ኣብዚ እንታይ ኢና ንርኢ ኢልና ሓደ እዙዝ ነይሩ ኢልና ጽቡቕ ካልኣይ እንታይ ኢና ኢልና ብኸባቢኡ እንታይ ዘይከውን ነይሩ ዘይጽሎ ነይሩ ኢልና ኦኬ ሕጂ ምእንቲ ግዜ ክሕፅር 3 4 5 ክንጠቕልለን ኢና ሓደ ዘይተረኣየ ዝርኢ ነይሩ ብእምነት እንታይ ይገብር ነይሩ ዘይተረኣየ ዝርኢ ነይሩ رابعاي فرحات أملاخ زنبرو نيرو حاموشاي ناي امنت سب نيرو حجي ناي امنت سبي نيرو زي كواليتي زي نيرو مالتي تون كليتا تقيسنا يمينا حجي زي ترعاي زري اتزرقه نمنتا يلقى نيجيزيو اتزيرقه نزل عالمي نحنا ግን ካርት ንግዚኡ ዝሪኡ ከይኮናሲ ነቲ ዘይርአ ዝሪኡ ኢና ዘይርአ ዓለም ኣሎ ምሳኻ ብእምነት እትሪኦ ዓለም ኣሎ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ኢየሱስ ክርስቶስ ኣይርአ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ እዩ እሱ ኮይ ፍሉይ ዝገብረና ሰባት ዝሪኡ ነቲ ዝርአ እዩ ዝሪኡ ነቲ ናይ ምድራዊ ነገር እዩ ነቲ ቁሳዊ ነገር እዩ ዝሪኡ ነቲ ሓላፊ ነገር እዮም ዝሪኡ ንሕና ግን ንብል ኣለና ኖ ነቲ ዘይርአ ኢና እንርኢ ስለዚ ናይ እምነት ሰብ ኮንካ ነቲ ዘይርአን ክትርኢ እንድሕር ዘይ ክኢልካ ነቲ ናይ እግዚአብሔር ነገር ኣብ ውሽጥኻ ክኸውት እቲ ሞገስ እግዚአብሔር ናባኻ ክመጽእ እንድሕር ኮይኑ ነቲ ዘይርአ ነገር ታ ክትገብር ኣለካ ክትርኢ ኣለካ ሕጂ እዚኦም ነገራት እዚኦም እንታይ እዮም እንድሕር ኢልና ሞገስ ዘርከብ ሞገስ ረኸበ ኢና በዓል ሞገስ ክትከውን ሞገስ ዘለካ ሰብ ክትከውን መጽሓፍ ቅዱስና እንታይ ይብል ሰበይቲ ዝረክብ ጽቡቕ ረክብ እሞ ካብ እግዚአብሔር ከዓ ሞገስ ይቕበል ይብል ስለዚ ሰበይቲ ዝቕበልሲ ዝረክብሲ እንታይ ይቕበል ይብል ሞገስ ይብል እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ስለዚ ሞገስ ይብሎ እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ስለዚ ናይ እግዚአብሔር ለውሃት እግዚአብሔር ኣምላኽ ስሙ ብሩኽ ቀጽል እታ ጥቕስ ክነንብባ ዕብራውያን ምዕራፍ 11:7 ኖህ ኢልኩም ኖህ ይልና ሕጂ ኖህ ብዛዕባ እቲ ገና ዘይተረኣየ ነገር ራእይ ምስ ረኣየ ብፍርሃት ኣምላኽ ተደሪቑ ብእምነት እዩ ንምድሓን ቤቱ እትኸውን መርከብ ዘዳለወ ብኣኣ ገይሩ ከዓ ንዓለም ኮነና ነቲ ብእምነት ዝርከብ ጽድቂ ከዓ
وراس خونه بمنتاي يركب صدقي ريخو بمنتاي يركب صدق بمنتاي يركب لنا أو حدش كده انتاي بلكم አይኮነኝ ጻድቅ በምንታይ ነበር በእምነት ይዝ ነበር حدش ኪዳን እንታይ ይብለና ኮሙደ ይኮነን ዝብለና አብርሃም ባዕሉ በምንታይ ጸዲቁ ይብለና በእምነት ይጸዲቁ ይብለና ስለዚህ ናይ እምነት ተግባር ግን አለው እምነት ግን ረይኹና ሕጂ ክራይተሪያ ረይዎ ናይ አማነ ነገር ክትሪእዎ ከለኹም እንታይ ይብላ አሎ አብዚ ሓደ ኖህ ኢልና አስሚረለና አለኹ እቲ ገና ዘይተራአየ እንታይ ዘይኮነ ገና ዘይተራአየ ዝርኢዩ እግዚአብሔር አምላክ ባራ ገና ዘይተራአየ ታይ ዝገብር ዝርኢ በእምነት እንታይ ይገብራሎ ይርኢሎ በእምነት እንታይ ይገብራሎ ይጥምታሎ ካልአይ بفرحات أملاح تدريخو بمنتاي تدريخو حجي أزز زمن زي ترخبو نجر انتاي فرحات أملاح بقى فرحات أملاح ندات فإيه بتمهرت جيروم ديوم بقلة جيروم ديوم قدسنا فرحات أملاح انتاي كي كله يمز قبلو كفرس قبلو خطفو قبلو فرحات أملاح ندحر زيلو نايت أبب نجمر تخ أنتاي فرحات أملاح كريستنا زجمر نايك زابير نجر زجمر كم منتاي زجمري كفرحاتي ስለዚህ እንታይ ኳሊቲ ነይርዎ እንድሕሪልና ኖ ዘይረአይ አምላኽ ተደሪኹ ነይሩ ስለዚህ ፍርሃት አምላኽ ነይርዎ እቲ ሳልሳይ ድማ ብእምነት እዩ ንምድሓን ቤቱ እትኸውን መርከብ እንታይ ዝገበረ ዘዳለው ሕጂ ሰለስቲአን ነገር ኣብኡ ንረኽበን ሰለስቲአን ነገር ንረኽበን ተንዓንተወይ ዝገለጽኩልኩም ሓደ ዘይረአ እንታይ ገይሩ ርእዩ ካልአይ بفرحات أملاح تمالاليسو سالساي دما ناي امنت سب نيرو اذا ام كواليتي نجر امن نيرن امنو نير امنو اذا ثلاثه كواليتي نجر نيرن ስለዚህ በእምነትዩ ነታ ናይ ዓሻ ነገር ዝሰራ በቃ ናይ ዓሻ ነገር ዝመስል ግን በእምነት እንታይ ገብር ነይሩ ነታ መርከብ የዳለው ና ዓለም እንታይ ገብራ ነይሩ ማለት በእምነት يخوننا نير تفرد يا عالم فرد الله وانا قتل اتما ايهي نتا كرن نامنتا نتا مركبا منتا باي زوي ازي تخكلኛ ተአራራት ዝبحال ጎቦይ አብዙ ጎቦዚ من ተረኺባላ ናይኖ መርከብ ሕጂ ሪሰርች ንሕርጌርኩም ኣብ ጉግል አቲኩም 95.5 ትክክለኛ እታ መርከብ ናይመን ናይ አይሁድ ናይ ኖህ ምዃና ተረጋጊጽ ይብለኩም ጉግል እንታይ ይብል 95 እንታይም ገይሮም እዚ ሕጂ ብዚ ይርአኹምን ኣብዚ እታ ስእሊ ምጻኽዋን ግን እዚኣ ስለ ዝኾነት እዛ ጎቦ ታ ጎቦ በያ ትርከብ ኣብ ቱርኪ ኣትርከብ ኣብ ቱርኪ ስለ ትርከብ ከይዶም እምበኣር እዚኣ ኣራራት ጎቦ እዚኣ እንድሕር ኮይና ኢሎም መጽኒዖም ኖህ ከዓ እታ ናይ ኖህ መርከብ ከዓ ኣበይ እንድሕር ዓሊባ أبزي عند حر عليما أبزي أنت هنقبر علىنا يلو كنفتش علىنا يلو توم أركولوجيس مفحار تجمرو أنت هاي رقيبهم مالذي تامر كب على أبتو مسعين شيطان تاجرهم ما مالذي رقيبهم ما سلازي أب إنسايكلوبيديا كلهم حراتهم ريهم ما أنت يبلغوا خمان percent كبا خلو 95 نتبي حمشته ناينه مركب مخانا انتاي مرغاغصي هي الله مخنياتهم لك كنت مصحف قدوس بلوم لك قدوسان مصحف تتصحفوا بمولو زحازت يا إلهم كابينا ياوطيوما كابزا غوبوزي ياوطيوما باي زوي ግን انا خزارب دل يزلخو انتاي ابز فطره شمون تربعته بسامنيت ورحي كابتا ورحي دما امبل 10 شوعه معلتي اتا مركب أب أخران أرارات انتهى كونت عرفت زيابير أملاح بارا ويتاين مسكين أب كرن أرارات عرفت حجي حدا نقر يخبلوكم دس زبلاني نوح ما يفسس نيرو ما يمت 4 معالتي تقديدو سمايات كله أبيلهم وحج كوينو سبات كله مجمريا سقع بركون كبت كله قلدو نيرم واو ماري وينو هندا ولو قلدو نيرم اندار اخاغن انتاي ندا هونه مچي
እንዳው አለ ድሐርግን ቀልብ ዘይ አብዘይ ብሎ አውጻና አብዝባሃል ነገር ናይ ጭንቅ ነገር መጽዩ ናይ ጭንቅ ነገር ምስመጸ ስጋ ላዕል ምስመጸ ግን ተወዲዩ እትንዖም መከራ ዝነበሮ ግን ናይ ኖህ መርከብ ግን ናብ ምንታይ ያደይብዋ ናብ ጎቦ በረኽት ደይብዋ እግዚአብሔር አምላክ ባረኽ ንስኻና አምላክ ፈሪካ ክትማላለስ ከለኻ ንስኻ በእምነት ክትማላለስ ከለኻ ዝመጽ መከራ ዝመጽ ኩነታት ንዓኻ ዘስጥመካ ከይኮነ ናብ በረኽት ክደይበካ ንኖህ እንታይ ገይርዎ ንላዕሊ ይደይብዎ ናብ ያምጽዎ ናብቲ ኸረን ይደይብዎ ናብቲ ላዕለዋይ ቦታ ይደይብዎ ንስሪ ሓደ ባህር ኣለዎ ንስሪ ኣብ ንስርን ኣብ ጨራሩን ዘሎ ፍልሊ ሓደ ጨራሩ ንፋስን ማዕበልን ክመጽእ ከሎ ብሙሉእን እንታይ ዝኾነ ረጋቢ ይሕባእ በቃ ነፍስኻ ውፅእ እንዳበላ ኩለን ዝሕባእ ንስሪ ግን ሓደ ባህር ኣለዎ እንድሕር ብርቱዕ ማዕበል ብርቱዕ ንፋስ መጽእ መፍተቱ ንምንታይ እንድሕር ኢልኩምኒ እንታይ ይዝርግሕ ሽዑ ኣኽናፉ ዝርግሕ እሞ እቲ ዝመጸ ማዕበል ኢነርጂ ገይሩሲ ክንዲ ንዕኡ ዘጥፍኦስ እንታይ ይገብሮ ንላዕሊ ይስፍስፎ በቲ ማዕበልሲ ናበይ ይኸይድ ላዕሊ ይኸይድ ሕጂ እንታይ ይቕንሰሉ እቲ ኢነርጂ እቲ ድኻም እንታይ ይኸውን ይንኪ ክንዲ ዝደክም ንኻልእ እኮ እንታይ ንኻልእ እኮ ጨርቕሮ ንኻልእ እኮ መሕቢ እዩ ንኻልእ እኮ ጭንቂ እዩ ንንስሪ ግን እንታይ ይኸውን ንላዕሊ ይውፅኦ እግዚአብሔር አምላክ ባረኽ ስለዚ እንታይ ይብለና ኣግባዝ ይደኽሙን ይሕለሉን ኣባፅሕ ድማ ሰንከልከል ኢሎም ይወድቁ እቶም እግዚአብሔር ዝእመኑ ግን ሓይሎም ይሕደስ ከም ንስሪ በኽናፍ ይድይቡ ይብለና ስለዚ በኸም ንስሪ በኽናፍ ይድይቡ ኣብ እግዚአብሔር ክትእመን ከለኻ ኣብ እግዚአብሔር ክትተኣማመን ከለኻ ልክዕ ከም ንፋስ ከም ዘልዕለካ ብኸምኡ እዩ ስለዚ ናይ ኖህን ናይ ዮም እንታይ እዩ እቲ እታ መርከቡ እታ ዝስሕቅዎ ዝነበሩ እታ ዝቕልድሉ ዝነበሩ አንታ ዝጽሉል ዝበሃል ዝነበረ መርከቡ ተንሳፊፋ ኣበይ ደይባ ከረን ክንበሃል ከለኻ ኣብ በረኽቲ እዩ ኣብ በረኽቲ ክበሃል ከለኻ ኣብ ልዕሊ ዝበለ ቦታ እዩ ማለት እግዚአብሔር አምላክ ባረኽ ሎሚ እግዚአብሔር አምላክ ባረኽ ዝተጸረፍካ ሰው ክትከውን ትኽእል ንዓለም ዝፈንፈንካ ያ ክትከውን ትኽእል በዝማድካ ቤተሰብካ ዝተናዓቃ ክትከውን ትኽእል ብዕሩኽታኻ ብዝተፈላለዩ ሰባት እቲ ንስኻ ትገብሮ ናይ እምነት ነገር ዕሽነት መሲልዎም ክኸውን ይኽእል እዩ ሓንቲ መዓልቲ ግን ክኸውን እዩ ምፍልላይ ክመጽእ ከሎ ንስኻ እንዳበረኽካ ክትወጽእ ኢኻ ናትካ ነገር እንዳደመቐ ክመጽእ እዩ ናትካ ነገር እንዳለዓለ ክመጽእ እዩ ነገራት ግን ንዕኦም ግን ሞት እዩ ዓለም ግን ዝጽበያ ዘሎ ፍርዲ እዩ ዓለም ግን ዝጽበያ ዘሎ ሞት እዩ ዓለም ግን ዝጽበያ ዘሎ ጥፍኣት እዩ ስለዚ እንታይ ዝብለና እንድሕር ኢልና ኖህ ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ረኸበ ሞገስ ረኸበ ሃሌሉያ ኖህ ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ረኸበ ሞገስ ረኸበ እምበኣር ኣነ ንስኻትኩምን ካልእ ኣይኮነን ዘድልየና ኣብዚ መወዳእታ ዘመን ሞገስ እግዚአብሔር የድልየና እዩ ነዚ ዘመን እዚ 2022 እንታይ ዘድልየና ሞገስ እግዚአብሔር እዩ ዘድልየና ሞገስ እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ክትረክብ ከለኻ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምሕረት ክትረክብ ከለኻ ካልእ ኣይኮንካን ነዚ ዘመን እዚ ትሰግሮ ብምሕረት ኢኻ ትሰግሮ እዚ ዘመን እዚ እንዳኸበደ እኳ እንተመፀ ጸጋ ኣምላኽ ከኽእለካ እዩ ሞገስ ኣምላኽ ከኽእለካ እዩ ምሕረት ኣምላኽ ከኽእለካ እዩ ስለዚ ኣብ ሞገሰ ኢኻ እግዚአብሔር ሞገሰ ኢኻ ኣብ ካልእ ኣይኮንኩን ዝውከል ኣባኻ እየ ዝውከል ኣብ ካልእ ኣይኮንኩን ዝውከል ኣባኻ እየ ዝድገፍ እስኻ ሞገሰ ኢኻ ኢልና ልብና ናብኡ እንድሕር ዳ ኣቕኒዑ ንሱ እዩ ልብና እንድሕር ኣቕኒዑኻ ንዓለም እንታይ ክንገብራ ኢና ክንኩንና ኢና ልብና ናብኡ እንድሕር ኣቕኒዑኻ ንዓለም እንታይ ክንገብራ ኢና ክንጸልኣ ኢና ስለዚ እዘን 7 ነጥብታት እየ ክነግረኩም ደልየ ሞገስ ክንብል ከለና ምሕረት ጸጋ ማለት እዩ ኩሉ ነገር ክሓልፍ እዩ ዘይሓልፍ ነገር ሕጂ ወዲ ሰብሲ ንምንታይ እዩ ዝነብር ንምንታይ ትነብሩ ኣለኹም ኢልኩም ተትሕተቱ ነፍሲ ወከፍኩም ጽሓፉ እንተትበሃሉ ንምንታይ ትነብር ኣለኻ ንምንታይ ኣብዚ ዓለም እዚኣ ናይ ምንባርካ ነገርሲ ንምንታይ ኢኻ ትነብር ዘለኻ እንድሕር ዝብል ሕቶ ነናትካ መልሲ ክህልወካ ክኸውን ግን እንታይ እዩ እቲ መንበር እዩ ሕጂ እቶም ዝዓበዩ ብዙሕ ዝተመራመረ ሰብ ብዛዕባ ናብራ እንታይ ኢሉ ኖ ናብራ ናይ ዝዓለም ኢሉ ሽጉርቲ እዩ ዋ ሽጉርቲ ሲ እንታይ ደኣ ሽጉርቲ ሲ ሎሚ ትቐልጣ እሞ ካልእ ትረክብ መሲልካ ኸ ትቐልጣ ካልእ ትረክብ መሲልካ ኸ እንታይ ትገብራ
قليتك مسودا كاس تاكاتر راح كاتر سلازي ناي عالم نجر إلو نمنتع من باركا صو نبيركا حراي بلعكا ستيخا أوكي بيركا قال خاول قلعو وليدكا عبيخا أوكي انتاي مو ناي متقرشا قولكا انتاي من باركا انتاي مخنياتو إلو ناتحطو زعقب حطو دليل حدا انتاي لو نو عالم بتعمي تسحق جوكر يعني جوكر قالت قلنا أنا جناي سحق ألاني زعبا جزار أسخ قلتكم عالم مسحق يعني زسحق نجار يتجبري جن أبت زسحق نجار جن أنا انتهي جبر اللاني كلهم سبات سنداس حق ولا خلوسي أنا جن انتهي جبر اللاني أي سحق ألاني هاي ترجم انتهيو ناي من بارنا ترجم بتخكل مفتوح خبرنا ملس خبرنا زخلق على أملا إجزاء نفسنا عجيبة زلا نزمل سرخيبة عالم كن ملسب زي بالله أتقوي زلا نزمل سزي كتركبوا أي تخليه مخنياتهم بجنزب ديا قولكا تمرتديو قولكا انتايو تايو تاخا خطرك أمود أتاجن إتهم زبالة للنا زلوهم أب بمنفسهاوي هوتون نرأسهم كيكونوا نخالق سب كم تكريستوس حلفوا انتاي زنوبرو مالتهم زنوري بقى أنا خالق سام دحرتنا بركوك كاب جزار إسخاوتيك كعجبك هذا غير حنت نجر عجبت نقول يسوع كريستوس كتنبر كلها خمت كريستوس زنوبرو أنت هتكبر كلها أي مالتي كتنبر نجزار إسخان تنبر كان تايمو حنت جران على الكخت بالله تعرف تكونها كده أنت جزاء كذا كده جزيك تغدين كان تايمو تايمو مودعته أنت علىك جنزب تحتك جزء ولا حنتي نعم يجرشا ترجم كله زغيل جن هيوتك نخالد كتنبر كله خايف سلازي نعم بارنا ترجم كأ فليتنا تردينا كن كي يديقبا جابير أملا خبارك سلازي نعم مودة تزمن عالم تبالاشا يا كافت فردي كنا ملت كأ هيوتنا لك كمتنا الزمن لوت كن الدالو لنا እግዚአብሔር ዘመን በሞገስ ኢናን ሓልፎ ስለዚ ሞገስ ዝረኽበሉ መንገዲ ኸዓ ኖህ አሪኡና እዩ ስለዚ ዘመንና ምስ ዘመን ለሁን ሎጥን ተመሳሳለ ካብ ኮነ መወዳእታ ዘመን ኢና ዘሎና ክንጥንቀቐሉን ክንዳሎን ይግባአና ክንዕሹ ኣይግባአናን እዩ ምክንያቱም እተን ዓያሹር ኢናየን ኢና ካብ ምንዋሕ ዘመን ዝተላዕለ زمن عشنت يا أكلتي وتتقيسوا زلا حدا نجاريو مش أرى شاخ تقصوا زلني أنت عارفكم دحلكم نتكات كلتا سنستيج إحنا تحان تتغيد تحان تر كلتا سوقت من قد دخل تحادة وسد تحادة تر كلتا سباتها عراف لك يسوم علو تحادة وسد فتحات سلك أنت عندي يوم توصلوا حدا زين كلتي أم تعينت سرح صرح له تمساس علينا قريب تقول بزلو قلنا يكون نزف اليوم تخف اليوم زخيل نقول يسوع كريستوس من بارو كابتز مسجد فقات بتكريستيان كتملت إن حركوينا ندا سبخ كهلا بزعبان نتكت فيلم ريهم دلهم ريهم الله ندا سبق كله خدانو خدرف كله نسو خير كله بفيلم بوزح نكر سلسلة سرح تزج تنشوا يكون عن زارب كم تمركب تسرح زلوا أب قول تسرح زلوا مسب سرق وزن ورو نحنا أخن كيدنا أنت بالناسي عايشي كنا وين عايش الله لي كنا نزلنا أخن كيدنا يسوع كريستوس كما تسيقوس دنا كريستيان ننتقت دالو عالم تودع يا زلا كابتن عايز حلفة نجار كن مهارون كن فلت أنزق بأنا بز نجاري زحسكا يو نجار حبتها جنزبكا أبزام درزي أقوانني يوتيوب لو زلخا وحس كونا كازقل حانت نجار يلا وحس كونا نازقل مسجويتا عمل جابن مسؤول مخانن إيو جابر أملا خبارة حانت حطنا يمود داتا حتىكم حتى حتى ما تين لون حانت حتى تتبهلو جويتا يسوع كريستوس مسيو حانت نجار كجبريل كاي سلازي انت خ جبريل كات دلي
أنت زبلكم سي أنتي مقول أنتي زوهبكم حطه ما لسه عدل كده حنتيا فلذا حنت حطه تهونكم كهون لكم تدلي ونجر حجي حنت حطه تمو إتاز حتى كاي حطه حجي خبر الكاي نعاق مسل بعدها تقولوا اوكي ها كبر خاري اني كيف لك ابا قويتا بارا እግዚአብሔር አምላክ መስገን that's good እታዝ ዓበየት ነጥቢ መሊስኩም ማኹም ኩላትኩም እንታይ እንድሕልልኩም ምሳኻ ምዃን በቃ ናይ ጎይታ ነገር መወዳእታ ነገር ናይ ዝኾነ ይኹን ኩነታትና ጽቡቕ ዝገብሮሲ ምስመን ክንከውን ከለና ህይወት ክበና ከለኮ ናይ ዘለዓለም ህይወት ክበና ከሎስ ምስመን ክንከውን ምስኡ ክንከውን መጽኢ ዝወስደናኮ ምስመን ክንከውን ምስኡ ክንከውን ስለዚ ናይ ህይወትና ዕጋበት ዝኾነ ይኹን ነገር ኣይኮነን ምስኡ ምዃን ግን ዝበለጸ ነገር የለን ስለዚ ምርጫና እንታይ ንዝምር ዘለና ንጽሊ ዘለና ምስኡ ክንከውን ድሓር ከዓ ንዘለዓለም ምስኡ ክንነብር እዩ ስለዚ ምስኡ ምዃን ዝመስል የለን ህይወት ዘለዓለም ዝረኸብናው ንሱ እኮ እዩ ስለዚ ዋላ ብጸሎት እኮ አንተው ዝበልኩም ኩላትኩም ሓደ ክብሪ እግዚአብሔር ክትሪኡ ከለኹም ምስ መን ትኾን ዘለኹም ምስ ኢኹም ትኾን ዘለኹም እግዚአብሔር ትኾን ዘለኹም ካብ ምስ እግዚአብሔር ምዃን ድሓር ጴጥሮስ እንታይ ኢሉ ንዓና ኣብዚ ምዃን ይሕሸና እዩ ምክንያት ምስ እግዚአብሔር ምዃን ኣብዛ ምድሪ እዚኣ ናይዚ ምድሪ እዚ ገዲፍካ ናብቲ ናይ ሰማይ ነገር ተሓስብ እሞ ምስኡ ምዃን ዝመስልዎ ነገር የለን ምክንያቱ ንሱ እዩ ዘዋፅእ ካልእ ኩሉ ኣርቲፊሻል ሓሶት እዩ ዓለም እንደኣ ሓሳዊት እያ ዓለም እንደኣ ኣርቲፊሻል እንታይ እዩ መምሰሊት ሕጂ ትርጉም ድሕር ከይድኩም ሰይጣን ገለ ዝብል ቃል ብዙሕ ግዜ ትረኽብዎ ቃል ኣብ ግሪክ ቃል ድሕር ከይድኩም እንታይ ዝብል ቃልኩም ትረኽቡ ምምሳል ኣስመሳሊ ወይ ከዓ መታለሊ ወይ ከዓ ጠባሪ ወይ ከዓ ሓሳዊ ዝብል ቃልኩም ትረኽቡ ስለዚ ዓለም ጠባሪት እያ ምስ ጎይታ ንልገብ እዚ ዓመት ብምንታይ ኢና ንሓልፎ ሞገስ እግዚኣብሔር ምሳና እዩ ንጸልሕ ሕዋት